حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گئی شہید مسجد مز کت مز فجر نماز مز کیا سوز دشمن تتی بیوٹ مد یل تمو نماز لوج تمش قرات کرن سدراو تو کرن حمل بہرحال پت رود کینچن دہن تم بقید حیات تم پت گزرے کتابن مز لکھت آسمانک رنگ گو چینج تم دو کیا گو آسمانک رنگ بدلو تم دو بدلو تم دو سو گو لدر کیا گو لدر گو آسمانک رنگ لکو دب آسمانس کیا گو کیا آج کیا بدلو رنگ دو آج بدلو ام موجوب رنگ آج گزرے دنیا مز حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یمن متعلق ارشاد فرمومت رسول پاک سسمو فرمو شاہ عمر آفتابن نہ وچ امہ بروٹ چہو کان نہ وچ چپت کانس نہ وچ آفتابن نہ وچ چہو امہ بروٹ کان امبیا علیہ السلام الگ سہ الگ گروپ امہ پت امتس کیا نہ وچ آفتابن امہ بروٹ یت کان نہ وچ آفتاب امہ پت چہیس کانس توے فرمو مے پتہ اگر نبی یہ سہ یہ عمر فاروق کیا امس اسمس زبردست وحی سی مناسبت بدتی مناسبت کرتا مناسبت مقامی ابراہیم کی تعریف کر رسول پاک سسم کمک فن یہ گو مقامی ابراہیم یہ گئی گن یت پہ کھڑا گھن ابراہیم علیہ السلام پتہ اس پانے تھدن تو پانے وسن ون حضرت عمر فاروق کو کر عرض یہ متبرک کن کن جائے متبرک فرمک آ عرض کر حضرت تیل چھنا صلاح نماز درکز آ پڑھن کیا سا پڑھن یہ متبرک جائے فرموس جائے متبرک مگر نماز حکم سن کیا حکم سن مگر حضرت کر پنی رائے پیش کیا آیت گئی نازل واتخذوا من مقام ابراہیم مصلى طواف مکلو کر زرکز پچو مقام ابراہیم نش ونس وہی نازل گھنے ونس وہی ام صاحب فرمو اس پڑھو نماز زرکز کتھ عجیب معاملہ کن سات یہ تمو زبان مبارک مز کوڑ تم الفاظ گئی نازل کیا گئی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا بد بختن تو بد نصیبن لوگ تم کن اخ الزام اخ مشہور اندر اندر پھولے یہ کات کیا یہ وس یل گت بوز حضرت عمر فاروق کیا کم تان ونک سبحانک حاضہ بہتان نظیم سبحانک حاضہ بہتان فرمک سبحانک پروردگار ژے پاک تو اب یہ بہتان عظیم یہ بہتان آیت گئی نازل سبحانک حاضہ بہتان عظیم الفاظ تو کر پروردگار یمے نازل یمے عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تہج مجلس منچ مخلص مسلمان تہ ایمان ول تہ ہم منافق تہ بہت کیا چشم ناپاک آسان ازواج متحراتن فرمتو یور مسو نیران کن اندر کن بہو کت بہو یہ بوز ازواج متحراتو تمو کیا دوس حضرت تی دیو نا مجلس من اس نی کن تی کیا دپان اس بہمو اندر کن حضرت عمر فاروقس کیا عرض کرو تی دپان کیا بہو اندر کن حضور پاسم فرمو امی حکم سن کی کیا ماش آیت گئی نازل کیا ازواج متحراتن فرمائیو اندر کن اس بہو مجلس من نیرو کی مجلس من نیرو ہاں کیا شان چھ اسمس بیس چھ اولیاء کرامن یمن چھ واریہ قسم حض کیا یمن واریہ قسم بہرحال یم قسم روزن الا یوم القیامہ یتس کالس دنیا من دین چھ یمو قسمو من چھ اکھ قسم اکھ تم چھ ونان اصحاب تقوین کیا قطب تقوین قطب ارشاد اصحاب تقوین چھ آسان ذمہ داری اکھ یہ چھ خدائن تھومت من ذمہ داری امور دیوان انجام امور دیوان ثبوت چھ قرآن پاک سمجھ کتھ مس و آتیناہ من لدنا علما اکھ صاحبہ اکھ چھ اسہ امس اک علم کورمت عطا علم کورمت تمس صاحب سشنو تشریف موسیٰ علیہ الصلوۃ والسلام گزاری کین دو تم صاحب کر کامہ زترے تم صاحب کر تمس کور اعتراض موسیٰ علیہ السلام قرآن پاک من سورہ کا یہ من ونان اصحاب تقوین کیا اصحاب یہ قسمہ اکھ
سوال یمن تہ آس نا پٹھ میجر ایس پی کس کس آس نا یمن یہ تہ اک جماعت فرمک ات جماعت اس سر خیل کیا ات یتیم امتس تمیک زٹھ عمر فاروق رضی اللہ تعالیٰ تمیک زٹھ کس تم خطبہ دون جماعت کیا اچھا تھی کر خطبس من بروٹ کن نماز کم مدان لشکر ما خطبس درمیان کیا اچھا خطبہ تم ون جنت آیا فرما جہنم آیا فرما کن حلال حرام کیا فرما بہرحال خطبہ دن خطبہ دوران فرمک یا ساری تل جبل یا ساری تل جبل یا ساری تل جبل ات خطبہ چھ واٹ ات خطبہ امی مانے جب ساریا کیا فورن کھس پہاڑس کن کوکن کھس فورن کھس ام پہ پوڑک بی خطبہ کیا پوڑک پوڑک خطبہ نمازا ومازا مکلے لکھ مت رائنس دس حضرت یا یا ساری تل جبل یا ساری تل ساری کت جبل کت جبل گو پہاڑ فرموک اصل وجوہات یہ کہ حضرت ساری ونکس کمانڈر کیا لشکر تم فلان جنگس من ونکس لڑن دشمن ست تمس ضروری پہاڑس کن کھسن کیا پہاڑ بن تمس پت کن ڈھک کیا بنس تمہن اکی سائڈ پہ دفاع کر تمس کور تمس دم کریک تمس دم اور یل حضرت ساری واپس آو زینت تم یل سوری تتچ کہانی ون دپ لاسٹس کیا کر دم لاسٹس آئی آواز عمر فاروق سنس کم سنس چت مے چھ ہٹے وسان چت مے چھ ہٹے وسان فرمو کہ آواز آئی لاسٹس تو ساری مے پرزنو آواز جبلس کھس کت کھس پہاڑس کن کھس البتہ موبائلس پہ یقین چی تم یہ اور کیا کیا واٹس اپ تھی واٹس اپس پہ یقین اہن حظ آ عرفات کس مدانس من ٹوٹ مے لگوس فون مے لگوس تم ہوم تک جبل رحمت یل آز انسان یتچ آواز واتن کت ساس بجن میلن پہ پروردگار امی موبائل محتاج امی ور ہیکنا بوزن سہ مصر گو فتح کیا گو مصر فتح مصرس من گورنر تم لوگ خط حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خط کیا لکھن السلام علیکم یا امیر المومنین حضرت یتک لوک پریت وری سونتس من لڑکی اکھ مانتو مل ہیوان لڑکی اکھ انہرش مہرنی پہ سجاون پتہ دن دار دریائے نیلس من کت مز دریائے نیلس من تو تم سب کیا گا تم سب پور ورس دریائے نیلس آب روزان برقرار یمن سے تجربہ اگر یمو تہ کور تیل دریائے نیل خوشک گھن کیا گھن آب چس کم گھن تمیک اثر پیوان سارسی مصرس پہ یل آب برابر ووت کھاس تو پھل کت کٹ نیر گھنا کمی تو حضرت وی ون تو اس کیا حکم سیودی کتا سما فرمایو نیون کان لڑکی یہ بنو مہرنی پہ دین درت کت تم دے ون ہوں یہ کرت کی امیر المومن سوزو خط تاریخی واقعہ مضبوط سبحان اللہ ام صاحب جلال کیا کر کم ام لو خط کیا سلام علام کی سیودی خط یہ خط عمر فاروق کی جانب سے کس کی جانب سے کا سوزن دریائے نیلس کمس کمس دریائے نیلس عبارت چھ سوری یاد کی اے دریائے نیل عمر فاروق سن خط چھ اگر چھ پانے پکن چھ کیا پکن چھ تان اس چھ جان ضرورت گس پاک پاک تیا ما پاک پاک تیا اتنے آب یا ماتی دن یار خدا سوال اگر چھ کہاں پکناون چھ کیا بس تمس درخواست لکھن ربس سہ پکن کیا فرما نیرو گھو یہ ترو دریائے نیلس مس کت مز ترو گئی تروک دریائے نیلس مس کس خط یعنی آب دریاو سوزن خط آب دریاو سوزن کال تروک خط صبح اس بچس تان آب کھوتمت تمہ دم پہ یت دمس تان چھن تس لیول بون وسان کہین یہ گو اصحاب تکوین کیا گو اک وقت آو بنل کیا آو بنل آو یہ نا جلل زبردست کیا جلل درو نبر کمچو ست کورا کیا اخ نظر ترو ہن باقی نظر زمینس کن
کورٕ تُلُن تہٕ ترٛٲینَس دَب زٕ ترٛےٚ کٔمِس زٔمیٖنَس، دوٚپنَس میٛانہِ زِندگٲنی منٛز لوگ تھا ژےٚ بُنیل کَرٕنۍ ہَٹ، روب کوٚرنَس، کیٛاہ کوٚرنَس، خاموش، کیٛاہ کَر خاموش روز، سُہ دۄہ تہٕ یہِ دۄہ کیٛاہ تَتہِ چھُنہٕ تیُتھ بُنیل زانٛہہ آمتُے، یہِ چھِ درویش کیٛاہ اَصحابِ تقویٖم.